نا وختا بدشپی راتلما تانا بپتر بستری راتلما تا بوینی زمدقی باسا ما بوین سید بستی باسا نوی کپڑے دے راتا غاڑا بکلی سترگی دی دوری راتا غاڑا بکلی پدی موضوع با داستر راتلما مورستا کودر بزد راتلما اغا اختر اشتخو مزین اشتدے چی پتی پریو دماغا خین اشتدے نمی تخفل کرے نما سر در کرے چی امبارکی میں دا اختر در کرے سنگ چی خط میں دا تنگی یادوے دا سبما پمسلی یادوے مور دلتا کی ہرا گندگی بیردا دان چیو پچ جرمی بیردا نن خبر دا واتیا تکللی مور خپ میں بیرتیا تکللی پتی اخر کی بما پیو غوڑا زا آسمبا تقبل وطن خالیو غوڑا مکن واخلا ترسمان پوری ماتا دا درس جخان گران موری دادا کچاوی چڑا گان کوا ماتا پلپو دوا گان کوا لاجی واجی مغیرت کی زمان تا قدمونو کی جنب کی زمان رات مشال ہون کی بلی کی موری یولازا منیری کی موری دوائی سنگا داتن سوایم بستی تیری جی موری بوس بسری گرمی پاسما زد سہر سلور بجی پاسما دورت کھولورت چٹیوی زما دشتیت بجی چٹیوی زما یک ساللوی او کچے پخو ستا پیا دونو کی روحی پخو کمرم بلخولا سخری وینزما دشتی اوا بچک پڑی وینزما نپا جمعہ تغسی ندرزان شتای پازد خغسی اور تکلاس پدیکلو غوڑا ماتا درب نخوشالیو غوڑا تو مجبوری اولا چاری آدوی ماتا دکور اچھرو کے آدوی آغا سرونا تنکاری چرتگی دبرکت پلا سروٹے چرتگی ند وطن غندسکور کی دما مخی اخبار اویا بورے کی دما دا سروٹے دما دیری دی جلا دا شرارت جمیری دی جلا